زحممو مطمع كافت جمرو هندا عمت جيركم زي الصرح صلهم بفقد أجزاء ناجزها فقد خويني نه حدا سبات تريتهم يوصدلهم قرشي يوصدلهم زبلو نجارنا من هالبات كم من تاي استبجس أيو بوقي ولو تما قال علي الصرح هو نجار سل الليلة من نجار نجار الليل تخكل ديوز موقعتي هم ديوخ زكبر زبلو نجار حدا بينيسي لملا تجري لملا أفريقيا هم يجري يكذب أنا من الوقت قد أتزبط خو ويد ما مت إذا خسسكم من يده لا وزول اللو مندر بسوا ذكرية بمتاك جانا مساعتهم أنا اللي هو يقول قلتي هذا اللي هو بيتسب كي مسرتو يقبرون نيرهم تبايلو بسفحوا توجعون نيرو سامعهم مودانيركم سو أنا نعبون صراحة يصرح زلوا خزون أنا نبعرسه جيجانيا أيه أبتقرأي زلوا باباسات بيتا كهنتات ز ناي هيمانوت بوتازي مت يوم مودو يفلتو شفتها هون هوي ليه أتقرأي هون هوي أبزي مت يوم حاويهم خدو خلوا تعينت سمعت فترة له كبري أي مثلا وانا مثلا لحلو اللي قدامي كله قدم كل جن بصعباتاشين عمنا دي بس ورسيه سلام كمل لهم بيتساب نايل ميديا كمي أنهم لو ما أنتي كاب ختمة مقالة وتسألنا أب حنت قالوا وجراتنا ترخبنا نينا لو ما أنتي أب دبر مهرت قدوس رفائيل بيت كريستيان حنت قالوا إنا ترخبنا نينا أبزي بوتازي مس ناي هايمانوت أبونا مجابي هايمانوت كأشي كيدانو برها إنا ترخبنا نينا زي بروجرام زي نخلق تبتصح لايك شير سبسكرايب مقبار كي ترسعوا مسانا خنو تعنا هذا اللي يا بير مسلم بتعمي قنيلنا نقال محتاج قاعدين أسلس خنو يا انقدهن صبوي مالت ስለ ሃይማኖት ጉዳይ ምርደዳ ዋሉ ምክንያቱ ናይ እግዚአብሔር መንገዲ እዩ ናይ ሰብ መንገዲ ሆነይ ቤተ ክርስቲያን መጽሐ ደሞ ኣብቲ ማይ ጸሎት ቦታ ናይ ቅዱስ ሩፋኤል ሕንጣሎ ወረዳ ሕንጣሎ ወጅራት ጣብያ ሕንጣሎ ቆሸት ሕንጣሎ ቅዱስ ሩፋኤል ደብረ ምሕረት ሕንጣሎ ይሄ ዝነብር አጥማቀየ እንትሩለሁም ህዝበ ክርስቲያን ወንዚ ተጠማቃይ ተገልጋላ እዩ እስራኤል ራእት ሰዓት አገልግሎት የነበር ለህዝብ መስኻቱ ለንኳ በሰላም መጻሁም በሐቂ በእውነት ለኻሊቅ ኃይለልና ነገር የለይ ስለ ቤተ ክርስቲያን ስኻቱም በደገ ሆይንኩም ሓደ ነገር ሰምዑ ምክንያት አይን በአይኒ ወይ ደማ ቀራሪው ሐምዚ ምርዳ አድላይ ስለ ዝኾነ እዩ እዚ ፈቃደኛ ሆይነ የምበይ ፈቃደኛ ሆይነ ክትጥዩ ነው ትፈልይ هذا سبب فقاد ما وعلو أيمر اللو تفاقروا بملأ أهلنا لبكم سلذل بملؤ سونتهم دما نايفق الصلاة ونو بملؤ سونتهم دما مسوا تفاقروا بيناتكم ببقصهم دما تفاقروا يالتي كريستيان استعراقيتيا شنغاليتيا ناي هايمانوت ابوتات دما ناي سلام ناي فقري صلي بأنت سلام صلي بأنت فقري سللت لبيت كريستياننا مسخاتمنا لفقر سلازم مصاهم لمصاكم لامصاهم علامه دما لمصاهم علامه دما بصبو ነገር ምክንያት ስለሆነ ያው ተሐቱን ቃል ጥያቄ ፈቃደኛ ሆይነ ጥዩን ትፈልዩ ያንይላ ብጣዕሚ አቦና ሕዚ ኣብዚ እዚ ዓብይ ማይ ጸለትዩ ካብ ንግሩ ኣትሒዝና ኢና ኣብዚ መጺና ነይና ብጣዕሚ ብዙሕ ጸበልተኛታት ጸበል ዝሕጸቡ ነይሮም እንዳጥመቁ ነይሮምና እስቲ ቀድመና በካልኦት ሕቶታት መኻርና ታሪክ ናዚ ቦታ እዚ ንእሽተ ያውቁና እሺ እንግዲህ አነ ዚ ቦታ እዚ ያው ቅድም ትብል ጊዜ ኣብዚ ጽሙርየ ነይረ ኣብ ጽሙር 16 ዓመት ተቀሚጠ ነይረ ኣብ ጽሙር እውን ማይ ጸሎት የነበረይ መሓዝተይ ነይሮም ካብ ዓለም ተፈልዮም ለለው ለሓደ ክልተል ተወሰኑለው ኣው ምልዕሊ 50,000 60,000 ሰብ መዓልቲ ኣት ነይሮ የገልግል ነይረ ያው ነገልግል ነይረ ምስቶም ሕዋተይ ምስቶም መሓዝተይ ዝነበሩ ካው ደማ ወላ አገልግሎት ለሃለሁ ደሞ እንደገና 44 ማይ ጸሎት አውጽና ነይርናው ምስቶም መሓዝተይ እንደገና ደማ አገልግለ ያው ኮንትራት ይወዲ እግዚአብሔር ፈቅድዎ ላው ዝቦታ እዚ ደሞ እንደገና 2009
ورحي كاتيت عصر شوم أنت معلتي لوز وتازي أنا قديم أو قلقلت يترفني لوز وتازي عمر دما آدم ما ينوري أنت ما ينوري عمرون أنا هنا لاو بلدي أنا وطيو أوز وتازي ون ثاني كما ينوري كوك حيوت وتاتر اللهم كوك حيو قرو أنت ما ينورتاي نوريو مسيا وزي بيتكرسيان زي ያው መስራህ አነ እየሰሪሐዮ ቤተክርስቲያን ብዙሓት ቤተክርስቲያን ሰሪሐየ እግዚአብሔር ይመስገን እዚ ሰሪሐ ይልኻን አውዳሴ ከንቲ ሆነ ሁሉ ሰብ ልፈልጦ እዩ ውዳሴ ከንቲ ሆነ በዓይን ሰብ ዝርአ ነገር እዩ ቢልኻ እውን ዳሲስኻ በዝንኻ እውን ሰሚዕኻ በዓይንኻ እውን ዝርአ ነገር እዩ ኣብዚኣ መጽየ ሁሉ ለሎ ልምዓታት እዚኣ ደሞ እዚኣ ታሕተይ ትሩለኹማ ታሕተይ ለላ باركة عطينا مسكال باركة عطينا ما يصلت مسسراي صبل أوصيه دوريو أوصيه لهالله بدوري እንደገና ህዝብ ምሳይ ተጓይዙ ዝነበረ ህዝብ ጽምር ይሁን ቤትም ይሁን መጥዩ አዚያ ላ ወጥያታ ማይ ጸሎት አላ ተሐጸበ አላ ሰተየ እንደ ሐናሽኽ እንደ ገበላት እንደ ያትባናት لأبنة تريوهم مؤمنين أنا لعلنيهم بعينهم تريوهم لهم إحنا شو بعينهم تريوهم رئيس سيا مساميني عينها رئيخا يلمن مالتي هذه السهم بواريات سمعوي قاريهم تريوي أفلا يفترهم ثانيهم هذوك أفلا يفترهم ثانيهم رئيهم تلنور تلسمعهم مخالي ترهم مخاطرك خن خلي أعوذ بسازي مسيا بزح سلا دحانة بزح سلا تفوسه كشاف خلت شيء عصرت الشيء أنت وزي عمل إيه باركة زما يقولوا توصية بهاي الجزائر ناي فقاد يخلي ناي كده رفع الفقاد لما لا جنة خوينه عاوزي بالهريو زما يقولوا تفلفيله بزحوا هو بزحوا بزح وصيو بزح ماي فليقوا خذوا اللهم هذا كريستياني يقولوا له ندي مهنياتو أو حكمنا خيدهم تسفال سانو እንደይ ኣብ ዘመናዊ ባህላዊ ልባሃል ኣሎ ኣብ እንደይ ነገራት ኣትዮም ተስፋ ልሰኣሉሉ ኣብዚ ተስፋ ረኺቦም ድሒኖም ንሙለሱሉ ቦታ ኮይኑ ብዙሕ እኳ ድኻም እኒሄዎ ብዙሕ ጉልበት እኒሄዎ ናይ ድኻም ጉልበት ብዙሕ የዳኽመካ እዩ ግን ሃይማኖትና ግን ምክንያቱ ብዙሕ ታሪክ ስለለለዋ ፈጣሪና ድማ ኣብ ማይ ሓዲሩ ኣብ ደቂ ሰባት ሓዲሩ ኣብ ማይ ሓዲሩ ብዙሕ ነገር ለምጽያ ንጽህ ዶያን ይፍውስ ኣጋንንት ያውፅእ ሕማማት ይፍውስ بقاري زال مسؤول عاري زوم صيرهم تأثيرهم المسؤول شنشلتهم تفتحهم أنزا سجاز نورهم أنزا سجا أمر يقولهم حاويهم لا مسكوري خدلهم مالت هذون مخنياتو أوزي دورة مرسي قدس رفايل زي ثاني كما ينوري بسور حنت ما ينورتي أنا بالمطاهو بذي أيو تبي تكرسان زي كل لمعات لله دم أنا بالمطاهو يلمي أيو مستحات أوي يوزي لله هزي لو إذا حاسو إلى زلم عازي المئزل لهم هم زل له قدائيو كاو للوكم خالي احتلخ قبلكم تطيغايه هو نحنا ونرئينا يوينا بطعمي بزح سابيون نيونا بطعمي بزح صابلتኛታት እዮም ነዩ ህዝቡና ጋይሽ ይመጽሉና ካብ ዝተፈላላዩ ካበይ እዮም ዝመጹ ካው ክንደይ ግዜ ገይሩ እምነት ቦታ እዚ ኣብዚ ቦታ እዚ እንዳ ሩፋኤል እንትማቅ ካብት ጅምሩ ክንደይ ግዜ ገይሩ 2009 ወርሒ የካቲት 18 መዓልቲ ላዚያ መጽየ እስራይ ሓደ በዓለ ማርያም 10 መዓልቲ ጸዚ ኣውጽየ ገይረ እስራይ ሓደ እስራይ ክልተ እስራይ ሰለስተ ጥማቅ ጀሚረ ካውላውዚ ብዙሕ ሰብ ላ ተኣከብ ብዙሕ ሰብ ላ ሰብ ልመጽ ደሞ ቅድሚኡ ካብ ምሓራ ይኹን ካብ የትም ይኹን ካብ ወጻኢ ይኹን ይመጽ ነይሩ እዩ ቅድሚ ዚ ኩነታት ሰላም ዝሃለወ ማለት እዩ ካብ ሰላም ተሳእነ ላውዚ ግን ትግራይ ሙሉእ እዩ ወልቃይት ጸገዴ ኣጎው ኤርትራ እተው ተባሂሎም ላብ ትግራይ እተው ትባሃል ተለውለት ኤርትራውዚ ልዕሊ 4000 ድሒኖም ሃም ልኸዱ ኣብዚኣ ነይሮም ድሒኖም ከይዶም ناس ኩነታት ጊዜ ዲዩ በሰላም ጊዜ እተው ኩባሃል ኤርትራ ዕርቂ ክባሃል ተሎ ያን ጊዜ ኤርትራውን ነይሮም ላተሓፀው ብዙሓት ኣምሓራውን ካብ ኦሮሚያ ክልል ከልትፋለ ከሃረር ከግሪዳዋ ከማጂ
ካብ ሚዛን ተፈሪ በቃ ራያ ቆቦ ብሙሉኡ ዚ ብሙሉኡ ኣጎ ብሙሉኡ ይመጽ ነይሩ ካውላዚ እዚ ኹነታት ነገር ብልትፈጠረ ትግራይ ጠላላ ህዝቢ ትግራይ ግን በርባዕተ አንጎላ ትግራይ መጽያው ዚ ትግልገለላ ከየትሚ ዘውዚለለ ህዝቢ ትርለሁሞ ምዕራብ ምብራቅ ሰሜን ደው እዩ አብዛኛው ደግሞ ምዕራብ እዩ ብራያ እዚ ሁሉ እንደርታ እዩ ልግልገለሎ ልዕሊ 30 ዝኾኑ ኣብያተ ክርስቲያናት ከም ዝሰርሑ ሰሚዐ ነይረ እዚ ቦታ እዚ እውን ብድሕሪቱ ብዙሕ ዝለምዑ እኒአዎምና ኣቦይ ቀሺ ኪዳኑ እዮም ኣልሚዖሞም ሰሚዐ ነይረና ከምዚ ቤተክርስትያን ምስራሕ ካብቲ ጅምሩ ንዝሓመሙ ምጥማቅ ካብቲ ጅምሩ ክንደይ ዓመት ጌርኩም ስማ ቤተክርስትያን ብዙሓት እየን ሰሪሐ ትክክለኛ እዩ ብራያ ይኹን በአጋመ ይኹን ብሰሓርቲ ይኹን ብንደርታ ይኹን በብዙሕ ዓዲ ቤተክርስትያናት ብዙሕ ሰሪሐ እየ እዚ ዝሰርሖ ዘለኹም ብፍቃድ እግዚአብሔር ና እግዚአብሔር ፍቃድ ኮይኑ እዩ ና ጎይታ ፍቃድ እዩ እይትነገፍ ቆጽሊ ዘእነ በትእዛዝ እግዚአብሔር ሓንቲ ቆጽሊ ደሪቃ ወዲቃ ክትሓድር ተኮይና ሁሉ ነገር በትእዛዝ እግዚአብሔር እዩ ቤተክርስትያን ደግሞ ያው ዚ ለባዕለ ያኒ ፀየው ዚውን ጊዮርጊስ ኣሎ ቲውን ሚካኤል ማዓትዮም ዘካብ ዘሎ ለይኑ መገለ ብዙሓት እዮም ሰውት ሰማዕኸ ወሬ ትክክለኛ እዩ ዝሕባ አይኮነ ሁሉ ዓለም ልፈልጦ እዩ ህብረተሰብና ልፈልጦ እዩ እዚ ደግሞ መንፈሳዊ ሕተ ከተሓት ለኸየም በይ ኣነ ልቋዮም ሕተ ይኮነ هو ኣነ ልቋዮም ሕተ ይኮነ ጽቡቕ ሕተ እዩ ምኽንያቱ እዚ ልምዓት ብዙሕ ልምዓት ለኸዮ እዚ ሁሉ ልምዓት بمولو الرخية المعات دمو أنا أيو بيت كريستيان له قدمي أو صمر لها اللغية ودي أي صريحية خذون وطنات بزحات بيت كريستيان اللواني حادة خلته 3 4 اللوان هجون حنتي أنا قا 10 مع السنة ناقا بتشي 10 شوعتي ناقا 10 مع التقنات يا والتحاور هو من لو تحت سلاسية ساون ناقا سنة مرق الله ናጋሳት ብጻባታሽና ባንዋ ቆመጽለው ባርኩልና ኢልና ይመለና እዚውን ይሰርሕ ትክክለኛ ይኸዙ ውጥናት ለዋን ኸዙውን ኸዙ ካብ ስራሕ ኣነ ብልምዓት የልውዕል እምበይ ምክንያቱ ኻሊ ግዜ ኣዳስዋ ኣዳመስ ኣዳ ከተማ ኣዳ መብል ኣዳመስ ኣዳ ኻሊ ጥምታት ዘመነ ጉይ ሓሊፈዮ ምንም የብለይ አፍቲፍቲ የለሁ ያው ህዝብ ትርለኸዮ أو أقول قلت يعد تلله عدمي يريسي زلهم نا تلمعات كل دمه صبوا لمعات أفتي لعليله همنا يقدس لعلي بلا هنسا أو صمر صريح أيه أبي هنسا زي فلفل زي قدل زي بكينا يقص فلفل 3 بيت كريستيان صريح لهم مسيحي يقول أو حنتي قدام صمر مالتي 3 بيت كريستيان صريح لهم مسيحي أوه كاول ترفه برايا يكون بندرتا يكون بسحارت يكون التفاعلي بوتاتات بزحات حبريتاتات لآيات كريستيانات يتحاوروا يموصون يوم مقبراتون يموصون يوم خيدون يتحاوروا خذون أصلا يمتحوارين بي لدحرحيت لون لسا نغير يلي هو كاو أنا قرشاوني يقل قرشاوني زي أسرح له هي قرش زي هاوني لولا نغير إيدي لبني قبرتنا قرش يلي هو بعلو فقاد لهاوني بعلو سؤال فوتي لهاوني تقابله يترساني يوعلي يسرحيه كاوز حد وريا توعر يقف فيه اوعر خاميله غير شفتا ديه شفتا يهون هوي ليه تقراوا يهون هوي ምክንያት አነ ሃይማኖት አቦየ ገንዘብ ይገፍፍ እዩ አጣሊ ይገፈም እዩ እخሊ ይገፍፍ እዩ ዝልግፈፍለ ሰብ አብይኒዮ ታኾይና ዝገፊ ፈይሉ ለይኻሰኒ ምክንያቱ ወድ መንግስትን ወድ ህዝብን እየ ወድ እግዚአብሔር እየ አውዚ ጸጥታ መምሕዳር ኣሎ ወረዳ መምሕዳር ኣሎ መምሕዳር ኣሎ እዚ አውዚ ቆሸት እዚ አቦ ሰላም ፖሊሳት ኣሎ ወረዳ ፖሊስ ኣሎ አዛዝ ፖሊስ ኣሎ ኣብ ዓዚ ወረዳ ሓንጣለና ብሙሉኡ أنا حماق صراحة كل سرح نيرسي أو تجريسي من يدو بالكسدن لاي زي زارو زلوا مخنياتو من الناس خالي قداي لهم ساعة تلي خوينهم أنا حماق صراحة صراحة سيء بالله
بقوا أدراجنا سرحي شيء هو أنا حناون مجمرة عندهم في قاعدين أخوينهم منا يعني لا بزوح يبهال اللومو كن حتىكم مسبلنا من مشكرة لان زدلهم وقت حتى ندخلهم لكم نانيركم منا هم تجميروا ملاي اللون عندهم كرم محتاجيننا حدا سبات ريتهم يوصلوا لهم كرشي يوصلوا لهم زبلوا نجارنا من هالبات كم من تاي استبقى زي معناته بقراي كيف تريسهم الوصل اللوم يوم دبلنا رجع سوي المسلامي نشم صغي هذا أي حي بقى أي حي سوي تايو لكي هرت سونا زي أسلامية هذا أنا ما تيجف براتي ما يجف نبرت ما تيزرف ما نم نجار أنا خنياتو حرس سايلية أبزانيا بمحرس ينبر زقدام ذي لما خنياتو نعموت وخلتنا عموت اللوا بعلى إلى محضره بعلى إلى حلفه أي لمن إلى ما مني مالتي قرصنا إلى مصو أو ذي الحواي سبات مصو حزم مص يوم دمو نتم سكا قواية دبرها لقى سكا قواية اللو لا تم يوم زوم قال البهالي بعراي البهالي نجر بزو ساعات نامو موز جزينا موز الحلفنا يجزيون بسنة سرعة سنورو لساعات بعد نمرة سي تقففت له سي أي خاصة نيديو أي وانجيل نيديو بوليس سي أسر نيديو أي فرد اللي يديو بيسنس أساسي أدملك أي فرد النيديو نحنا ما تيجنزون وصل خوينا سي شاولوا معت من هم يجري دوي لخد الله زي أم الزارة وزلوا ولا كل الله كأنا أتمنى فصل حضر مساتي منهم زي جور هو نجر زي سرح هو حتياز زي سرح هو نجرات يا ولا روح أخي سويقات ليو እንደዚህ ሰበሰዲቱ እንደዚህ ሰብቃቲላት ባሬረ ዘምኑ ወተለው ሰዓት ቤተሰብ ይውለም ወገን ይውለም ጸጻ ያለያዚ ደቅ ሰዓት ይሆኒ እዚ ምክንያቱ ሐሰቲ ምክንያቱ እንደህር ትክክለኛ ሆይኑ ላዚ ወሮዲልና የሚና ይለየምየ ላውዝ መሪያት እዚ ላው ጣቢያ ወሮዱ ምጣያ መምሕዳር ምጸጣ መምሕዳር ሙዘውዚ ለሎ ፖሊስ ሙዘውዚ ለወረዳ ፖሊስ ለለው هزهم لا طايا لا ذات قشة زي أورود سيلنايم أين وردي تاما بمدين أين نزاره بوقي ولو تاما قال علي صراحة هو نجرس الليل من نجور ونجر يلي لا من حنت النجر هندزي على العلوة نجرس يلي أنا هاي ما تهرون يوم خاني يفلتني يوم بهاي ما نتي مريري خزله زحريتي من لسي ترى دي مرسن ولا حزم يمسو أي ملا سلمي بيت كريستيان بهاي ما نت المسألة انترفز الزرة ولا زرواجن دحق قرش دالي يسيب لكل الله هو صعد لي خد دي ساعات دنيا عنا يولوني نعنا بونا نوصل خذوا لهم اي نسبة عليه فلت امالتي نعناي يقريهم ترفهم بيتسوي دم ما نيون ما يمعدوا معت نعناي يولوني يقري خاي يولوني يلم سؤال بزي الحلفه عدي لا قلقلخو زي لا قلقلخو بيت كريستياني لا نصحو مخنيات حماتي لا قلقلخو ناجزي آخر قال لا مسكر هي عد لحالفهم بدحر هذه لذا خلوا الوصية اللي كانت تقرأي الأوية مالتي إننا كمزي إذا قالي أبوي خالي دما مزيز تتحازة قبل تنياتات فوسي نمجناي نمدحان خمسة خلوا بشم منفس كنا وتسألكم ينازبل كف عبيز خنا موقعتي يقات موميو يقدو يوم قداتي بتصحميو زبل نجار ونيونا من البات عبزي متيو حد فيديو تاتو ونيو تصنيرو منا قدات بتصحو انيو دو هاو خالي دما تخكل ديوز موقعتي همو ديو زقبر زبلو نجار اتحزم كان مخنياتو عبزي خزلهم قحات نيرو العرقي عبزي العرقي اذا منافس حمات الحازو بمسكال لا تباركو بما يصلوت لا ترجعيو حفعت لا ولا ودق نيرم صبر يخيم دتوني صخت هذا العلخي انا لو ما عندكم ايرا هذه اذا انا الواقع اساسي ندحل صبر خوينو ندحر كحميمو كدحلي لمصيو እንደገና ندحر لزبط خوين تايغبر مسؤلت هزي تايغبر مسؤلهم فوس مرس لو إلى مص زلمبه كزبط لك مص خذ صغي كتزبط لتمصي عامل خزبط تمصي هذا لا مصحفتنا لنحنا مسكل هايلنا مسكل ميزانه مسكل مدحانيتنا سنا ايهل كدو ولا امن بهايل مسكل دهنا مسكل مدحانيتي
بمسكل تطفطيفهم بمسكل تباريكم يقر بمسكل أبوتاتنا حوارياتون بيچرقوم ون إيو يبلوم يماغانتي بيچرقوم بلتخادن هو چرقي إيو يبلوم يم أنا لا بلتخادن هو چرقي إيو يبلوم بلتخادن ويتا أنت ورقي هي أتخوني تا چرقي ريهم ما تخونيهم الذي مخنياتو لأما وهانا እግዚአብሔር من يقمع أن إلى ማንም እግዚአብሔር ለሃካ ማንም ሰብ ወስደካ ይኽሊ አዚኦም ምክንያቱ እዙይ ለዛሮም ዘሎ ታይለኪ ምናልባች ኻሊ ጉዳይ ደሎ መስራት እዩ ካፍትናይና ሃይማኖት ለተናይና ሃይማኖት ለምብስባስ ለታቤተ ክርስቲያን ለምቅላል ለታቤተ ክርስቲያን ለምብስባስ ለገብርሎ ጉዳይ ስለዝኾነ እዙይ ምክንያት ተቀባልነት ነገር ይውለም ታይልክ መጽኸት ዘሞዚኒው ኸስተአከም ተለኸም ነው እንደህል ዝበጥ ኮይነ ሰብ ታኾይኖም አንተው ህንዱ ዚ خلተ አስተናጊደ እየ ቅድሞኩም ማለት እዩ ከዝላአተው ነው እዚኦም ከዚ እንደህል لقتل خوينهم دحل ጨው خوينهم دحل خوينهم ታገሮም ታይለም ከመጹ ወያ خوينات ከይል على الحنا ينوتي للناس ينوتي قدي موتي እንደሊ መቅሰፍት እንደሊ ሰላሚና እንደልሉላ ማን ሓደ በይነይሲ ለመላ ትግራይ ለመላ አፍሪካሲ ሃመገር እክዘብጣነ አቦ ደሞ አይዘብጢ አቦ ይምህር ይምዕድ ይሃንጽ አቦ ናይ ቤተ ክርስቲያን አቦ እዩ ለተጋገየ ለእርም ለሐመቀ ለእርም ለሐመመ ይጥይቅ መከራ ስጋይ መከራ ነፍሲ ለሐዞ ያጥምቅ ያነስህ እንበሰብ አይዘብጢ ዝበጥ بالمصحف ውን ይልናይ ባርኮ ቀድሶ ይልብል እሺ ዞጹ ቪዲዮታት ውን ነይሮም ሓደ ቪዲዮታት ከምኡ እንትልብሉና ምናልባት ጉድአት ዝበጽሖ ወይ ድማ መጽ ዝከሰሰኩም ነው ደኹም እስካብ ሕዚ ምንም አይነት ነገር የለን እስራይ 5 ኣብ ትግራይ እስራይ 5 ዓመት አጥሚቅ ኣለኹ ማንንም ሀስነ ይፈልጥ ወቂዖም ለለው እንታይ ይውለለው ይመስለኪ 700 ዓመት ቤተ ክርስቲያን ጨቁይናትና እያ እወ ኢደ ጠበኛቱን አሽኪዳን ላሰደተና ይሉ አውዚ ግን ካወረደ ሓንጣሎ አሰዲትና ህንዱዚ ማዕረ 300 ተሳይ ሰብ አሰዲቱ እዩ ልብል ቃል ነይሩ በድሕሪኡ በሚዲያ ይዚ ወረድ ላብጣብያ ተባይሉ አይን ወርዲ ወረድ ላብ ቅሸት ላብ ደብረ ምረት ተባይሉ ቅዱስ ሩፋኤል ሓንጣሎ ወረድ ተባይሉ አይ ወርዲ ታማኡ ሆይነ እየ በድሕሪኡ ጣብያ ታይሉ መሐሊፈውዚ التسدت طابيا تاكيو بملو وراداتهم تاكيو سرايو التسدتو الى طبيا تابيلو تبايلو تساينو ابز طابيانا لا يلوي ابز نو طابيا يلي الى طبيا البال يلي ازي مخنياتو بيته كريستيان ك700 ዓመት አጽኒታትና ያ ተወገደለዋ አንሕና ደቅ ጽዮኒና እስኻቱም ደቅ ዳጎኒኹም አንሕና እስራኤላውያኒኹም እስራኤላውያኒና إليت قديت خوينا نودأكم هنا نوري زي نوري بقول بسرو أنحنا كريستيان وخانومية الفلت مسانا معرف خوينهم لنور مخانومية الفلت سوون لسوي ليبلع مخانية الفلت هو أنا الفلت أنا قر بزعامة تطميقية سوي العير يتبشع ساعات خوينهم مسانا يقروا مسانا يسجدوا مسانا يتنسوا مسانا يموتوا مسانا يحموا مسانا يقبروا مسانا ينورو لزارو لو وزرا خذون نحنا دقا يهودينا يوللو دقا يهودينا اسرائيلاوياننا لمن تاي عرب سقلت جن لمن تاي يهودا تقطط لهم يلوت مال عرب سقلت لا تخاتعوا يلو يهودا يا لمن تاي يقطقط يهودا ولد حول زسط هايماتو ببرو صادا يهودا ولد حول زسط هايماتو ببرو صادا بسلاሳ قرش ለክርስቶስ ይሸጠ ሆነ ጌታውን ለጻድቃን ፍቅር ለሃጣን በቀል ለማሳሰብ የተሰቀለበት መስቀል የተቸነከረበት ሽንካር የተወጋበት ጦር ሃሞት የጠጣበት ሰፍነ ከፊቱ ኖራል ስለዚህ ጎይታ ደማ ለጻድቃኒ ለሃጣኒ ለክፋላሊ ተሰቅሉ እዩ ከሰማያ ሰማያት ወዱ ካብ ድንግል ማርያም ተወሊዱ 33 ዓመት አውዝ ምድር እዚ አስተሚሩ ላብ ገዳማ ቀረንጦስ ደማ 40 መዓልቲ 40 ለይቲ ቀይሙ እንደገና ደማ ላብ ሕማማት መጽዩ عرب سقلت تسقيل لدحننا ايو عرب سقلت يا جن يهوداسي كولد ولد لمتا يدمسس احنا جن دق يهودا اين اي وللو احنا دق يهودا اي هاي نولي سم مخانم كريستيان مخانم ين نفلطو امانا سبات مخانم يوم نفلطم بعلاتهم بعلو جن بعلاتهم يقللو
نحن قلنا ساعات مخانم أنا ساعات مخانم يلفلت نخالي حرتسب وعلي كاتع أنا قلنا مخنيات ساعات مخانم سلفلتهم عاوزانهم دم لو صحوا مسعنته اللي ندياو كاب تقرأي مولو كاتفطرو ليدت أنيهات ناس قالوا صحوا معنا إيه سلسل سكول عليهم لي مثلا الحل كلهم من تايلخني وإذا عدتات لا طمق هني رأيه أو زي تقرأي راح يكونوا عدم حراون هيدا نيرة هرر نيرة قريدا ونيرة بزعة عدية نيرة سلازي زي عصام قل زارو لو وزربا أم مدر ليل أيو أو زبايت ليل حشتي حقنا حست أوي وريد هايو لقنا تيلك أمريت وريد هاي أمريت أنت الهاي هوني أو حزي مسؤوس تتحزة نخي ولدو نخي زمدو كأبز عدون أبز حزي زلنا يخبابون نخي ركبو نابكالي عدي نخسددو يقبرو نيرام بيتسب كي مسرتو يقبرو نيرام توايلو بسفحو توقعو نيرو سامعكم مودا نيركم سو بملياري يحسس لاهون تساين ديرمو تساين أوي منيو أو عدي يلو يلدي أو زنو هو تاويا يلوي أو صمر لنا يرأي يلوي يولا أو زي لا أنا كاو قلقلت كاو قلقلت ترله هي قلقلت لو وصي يفلطي لا طايا يخد لا مندر يخد لا قشت يخد لا نعموت يخد لا تذكار يخد لا فتحات يخد لا زل له مندر بسوا ذكريه بمتاي كغانا مساتم انا لله قلقلت يزله እዚኦም ጠቅላላ ግን ምክንያቱ ልዛረው ለው ዘረባ ማይ ጾለታት ደሞ ይተዓጽዋ ናይ ትግራይ ማይ ጾለታት ነጥፍእኒና ለቃሽ ኪዳን ለየጥፋና ማይ ጾለታት ፈቃደም ግን ክዕጽዋ ይብልኒ ኢሎም ይፍክሩ እዮም ነይሮም ሳቶ እዚያ አምለላ ያሞ እዚ ሱኢሎም እዮም ምክንያቱ መሬት ለለ ይምበ አመሬት ወሪዶም አውዝ ጣቢያዚ ከልካቱ ነይሮም እውነቲ ሐቂ ክግነ ነይሩ ተንጠጥል ኸምድያ ግን ህዝቢ ካስምዑ ነይሮም كنسمعنا إلهم يوم لما عدت دمه كل عالم السلطنة اللي يتر لخي يا أخي هذا زي مخنياته زي جيجايو نهايتهم جيجايو بتعمي أني الله الشهيدان أستي حدا حتى كحتت حزي أنا خمت أخليه بعلوس نابزي أبزا زمت أخلا مكينة نابزي بيت أمنة زي زمت صوت قبل تنياتات بتعمي بزحات يوم نيرهم أبزي بوتاهم بتعمي بزحت قبل تنياتات ترقيني أخونا بزحات يدحنوا يوم يفوسوا يومنا حكيم حدا حمومه ويدما بقو استحكم سب كدحن كالو كفوس كالو زلو سمعيت نفلدينا كم حدا نهايمانو تابو كم حدا أطمع أدما أبزي مزيوم حاويهم خدو خلو تعينت سمعيت فدرالو توم حاويهم الخدو كلهم أبزي مسكرهم يخدو أبونا يغني الله قدس رفايل فويسنا دحيننا أماهم الولاء يابزحلنا ሃይማኖት ላይ እንፈልጥ ነርና ሃይማኖት ተማሂርና አጽዋማት ላይ እንፈልጥ ነርና አጽዋማት ተማሂርና ቤተክርስቲያንና ታሪካዊት ጥንታዊት ታሪካዊት ኦሪጂናል ሃይማኖት ተአምራዊት መሆና ላይ እንፈልጥ ነርና ብዙሕ ተአምራት ሪና ድሒና ንኸድለና ኢሎም መስክሮም ይኸዱ በሉ ስኻቱም ለ ብልኸድኹም ማዓድኹም ስለ ቤተክርስቲያን መስክሩ ስለ ሃይማኖትኩም መስክሩ ስለ አጽዋማትኩም መስክሩ ስለ ፍቅሪ መስክሩ ስለ በሓንቲ ሰይቲ በሓደ ሰይ سلام سبخو إلى الكائنات يهون الهزي يهون أستمر يصدق. حزب مجمرة تأمور بيت كريستيان قدمي عصرت شدشت عمت قبل أوزيهم لكم نيركم حزب ما أبزيني أهم من دارو فايل زبوتا حزب خميني أو أتحسكم دما أبزلنا له أب ورد حنت قالوا خندي يسخنوا ناي أمنت بوتاتني أو ذي مخنياتو دجات واللي صريحوا من هون البال ندجات واللي البال قدم أنا تأمت مرت يلحظ هوي ያው ቆላስለ ለኾንኹ ፈቆድ በረኻ ኢልዋጽሐኹ ገዳም ይኹን ኢልዋጽሐኹ ያው ላ ምብራቅ ያጽሕላውዚ ምናልባች ጫካ ይት ቦታ ልበጽሐዎ ሓደ አፍቲኒ ሚካኤል መድኃኔ ዓለም ኣሎ ስላሴ ማርያም ኣሎ ዘካባቢ ጊዮርጊስ ውን ኣሎ ተክለ ሃይማኖት ውን ሩፋኤ ውን ነው ዘሎ ዘካባቢ ዚኣዛ ማለት እዩ وزي الله يفلطم حزي أبزي نخمتسو زدلو فوسين مركب نخمتسو زدلو معز يرخبكم مالتيو قديم لا عيل رخو من الواش أنا سنتي عرفتي سنة راح يعرفتين بي جات لبل شغال على ستة سراي رعتي ساعات هاي مونة تبالا شيء قدام يجدرو يخصونه هم حدش جدار يجدرو كله أكيد
كاب قدام شاب قدام لقى قدام ليتي يجدرو سنة عرفتية كارو معزم ناجاتي ناشجارة نحشيش كلهم طغلا تفلت يوم زم ختم على بلاشي ومن سي وطات لله بملو طغلا كاغطر يهون كايتم يهون خذ كاكاو سعود بزحات لمصلو لكطمقو زي مصحف قدان لا قدرو قدام يقديره بملوم ناجات ناشجارة نحشيش نا كله لولعوا كاب هايمانتنا وصا لولع كله زيهم كلهم طغلا قدامي لقدرو كارعته معزن المص مالتي ብዙ حساب ስለልገብ አጣቃሊ ለበሓደ ማዓልቲ በይ ሰነ ጀሚራ ክሻብ ቀዳሚ ልሰርሕ ዕርፍተይ ሓንቲ ሰንበት እያ እዚ አገልግሎት እዚኣ እያ ያው ምርኻብና ዘይተረፈ ድማ አታሒስኩም እስቲ ተመሓላልፍዎ መልእክቲ ታሃሊኩም ፍላይ ንመናእሰይ ንዓድና ትግራይ እውን ዘለናሉ ኩነታት ንእሽተይ መፍርሒ እዩ ኩሉ ሰብ ዝሰግአሉ ኩነታት እዩ እኒኦና ከም ሓደ ናይ ሃይማኖት አቦ ንዓድና ንሕና መናእሰይ ከመይ ክንኮን እኒአና ዝብል ነገር ንእሽተይ መልእክቲ ታሃሊኩም ያው እንግዲህ ልዕል ኩሉ ፍቅሪ እዩ ፍቅር ተሳወለ ወልደ ሀያል ዋውጽህ እስከለሞት እግዚአብሔር ካብ ሰማይ ወረድ ካብ ድንግል ማርያም ተወልዱ ላውዛ ዓለም ዚ ለፍቅሪ ለአና ለፍቅሪ ለአና ለከጥቅልላ ሓደ ፍቅሪ ያው ለሞት በጽህ እዩ አንሕና ደሞ ከዝን ህና የሰዓት ህና የወቅቲ ሕማቅ ሰዓት እዩ ባለጊዜ ዘመን እዩ እግዚአብሔር ተናገረ ቃል ሰዓት በጽህ እዩ ወይታል ተናገረ ቃል ይልፍጸም ዘሎ ከዚ ብለይ መንሰይ ብለይ ወጣት ብለይ ሓያም ዓድ ዋጋ ይብላይ بلي سلام بلي فقر دمو عد واقع بالله خذا انا لما حلف على الهزب تግራይ الهزب ኢትዮጵያ ወይ ደማ الهزب ዓለም በሙሉ ለላ ዓለም አፍሪካ ሙሉ ማለት እዩ አንሕና እንደለ ሰላም እዩ አንዳንዶለ ፍቅር እዩ ቤተ ክርስቲያንና ደሞ ናይ ፍቅር አዶያ ተፋቀሩ በበይናቲኩም በመላእ ልብኩም ሰውነቱም በሙሉ ለፍቅር ዳልዎ هو ፍቅር ማለት ምክንያቱ ዘይ ማስን እዩ ዘይ ጠፍ እዩ ነና ምክንያቱ ታይብለሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ለወሎ ካብ ሰማይ ወሪደ ካብ ድንግል ማርያም ተወሊደ ላውዛ ዓለም ዚ ክትመጽ ተለኹ ካብ ድንግል ማርያም ስጋ ለቢሰ ካስጋኹም ስጋ ካነውስኹም ነፍሲ ካደምኹም ደምኹም ለቢሰሞ ለእመት ጽውኒ አነ እመጻአኩም ግበሩ ሰላም በእንተ ስጋኩም ወእንተ ነፍስኩም ግበሩ ሰላም ስለ ስጋኹም ነፍስኩም ይግበሩ ሰላም سلام توادار يولي فقر لما توادار يولي فقر طفي يترلخيو فقر سلالطفخه ጫጭ እንግራ አቲናኒና ማለት ዋናው ልዕል ሁሉ ግን ፍቅር እዩ ክርስቲያን ኸዚ ክርስቲያን ለይትማለለ ክርስቲያን ለይጸለየ ክርስቲያን ለይተዓረቀ ስርዓተ ቤተ ክርስቲያን ጠቅላላ ሁሉ ለይትማለ አጽዋማት በዓላት ፍቅሪ ሰላም በአንቲ ሰበይቲ በሐደ ሰአይ ለይቆመ እግዚአብሔር ደሞ ክምሕረና ይኽእል እዚኦም ሁሉም ክምሕረና ግን ስርዓተ ሃይማኖት ተሐሊና እዩ ከዙን ንሕና ለማ ሓልፎ ዝወጣቲ መንእሰይ ህፃውንቲ ቆልዑ ለይወልዑ ለይሰተዩ ቅድሚ ዘኽቲ ብዙሕ ነገር በጽሕና እዩ ዝዓዲ ከዙን ዝመንእሰይ ፈቆድ በርሃ ሓጭንግር ሓልውሎ ፈቆድ ስዑዲ ፈቆድ አፍሪቃ ላኸደ ባሕሪ ጥለቅለቀሎ ህዝብና ደቅና ወገናታትና ማለት እዩ እዚ ተአይተይልና ግን أنا لما حلفه ሃይማኖቱም حلو እዩ ሃይማኖቱም حلو ጸሎት ግበሩ ጸልዩ ለምኑ አንኳሐኩሞ ክፈተኩም እዩ ጸውዑንሞ ክመጽኩም እዩ ትጨነቁሞ ከረደኩም እዩ እንተ ሓመምኩም ለክ ክፍውሰኩም እዩ ዝብል ቃል ስለ ዘሎ እዛ ግዜ ግን ሕማቅ ሰዓት እያ ስለዝኾነት ሃምዚ ለለ በዘመነ ነቢያት ለነይሪ በዘመነ ሐዋርያት ለነይሪ በዘመነ ክርስቶስ ለነይሪ حدش ነገር ካብ ፀሐይ በታሕትል ተፈጠረ ነገር ሁከት የለይ ግን ለሆነ ኮይኑ ፍቅሪ ሰላሚ ያውይ ፍቅሪ ሰላሚ ጦርነት አይለምጽ ሀገር ምጥፋዕ እዩ ሰብ ምብላዕ እዩ ሰብ መቅሰፍት እዩ ፍቅሪ ግን ልዕል ሁሉ ግን ምክንያቱ በሰላም ትነብረሉ ወጣት በሰላም ይባጽሐሉ ወጣታት ቆልዑ ከወልዳ ከዝምዳ ክትወልዳ ክትዝምዳ እንደልየክን ግን አነ ኸዚ ስብከተ ይሱዩ ሃሊ ስብከተ ይብለይ ላ ኸዚ ዝናይኹም ሚድያ ኸዚ ደሞ ናይ መጀመሪያ ጊዜ እዩ ሓድሾ እዩ ኸዚ ጋዜጠኛ ክትጠይቀኒ ሓድሾ እዩ
فقادنيا سلالخون خو ينبي حد شيء هذا أنا بزح لما حلفه نحنا باللنايك نصليك نلمن لجزائر كنلمنو محرتك وردنا أقرر ما أتكم أقرر ما أتك أورد مرتك كنولو الفتارينا لما حيوائت لماني للمنو يسئلنا خزي فتاري يسوع كريستوس للمنو يتسائل لقيتها لستاوسو سيني ينبا كل طغلالا بتلي كريستيان سو كل طغلالا حدا عينت خوين كللمنا يري لكي بسرعه انت معلت حنت صحيويا كل محرت كورد هو مهللا لا يقر ነገር የለይ አዶ ለይቶ ነገር ነው ዲ አዶ ለይቶ ውልዑ ለይቶ ስትዮ ነገር የለይ ወይታ ደማ የዋሃዩ ለይዎ ነገር የለይ ከእግዚአብሔር ልሳነ ነገር የለይ ከዚህ ወንጀል ታዩል ማቴዎስ ታዩልማ ወእመኒ አበሰ ለከ ህር ወገሱጽ ወባህቲ ተከይብል ሓደ ሰብ ትጋገተሎ خيدኻ ማዓዶ እመ ሰማይከ ረባይከ እንድሕር ሰሚዕካ ረብሒኻ እንድሕር ለይ ሰማዕካ ደማ ክልተ ሰብ ሓደ ሰብ ወስኽ እንድሕር ክልተ ሰብ ኮይንኩም ለይሰምዐኩም በስማ ክልኤቱ ሰለስቱ ይቀውም ኩሉ ነገር በሰለሰ ሽማግለ ጠይቆ ወለ እመ ይሰምዑም ሂ ለዘም ሰለስተ እንድሕር ለይሰምዑም ይኩንከ ከመ አረማዊ እዚህ ሃማ አረማዊ እዩ ወመጻብሃዊ እዩ ሎሚ ንግራ ለቤተ ክርስቲያን ወለማ ይሰማዕ ለቤተ ክርስቲያን ይኩንከ ከመ አረማዊ ወመጻብሃዊ አማን እለኩም ዘአሰርኩም በምድር እስሮ በሰማያቲ ከዚህ ምክንያቱ እዚ ሁሉ መጽኢል ዘሎ ነገራት መን ይከሳኸሎ ነይሩ እንታይ ለኪ መርሕቲ ሃይማኖትና ንሳኸሎ ነይርና ኣብ መርሕቲ ሃይማኖት በዓልና ግን ፍቅሪ ርስቲ የብልና ኣብ መርሕቲ ጸገም ዘሎ ኣብ ናይ መርሕቲ ሃይማኖት ኣብ ትግራይ ዘሎ ጸገም ኢትዮጵያ ዘሎ ጸገም የትም ዓለም ዘሎ ጸገም ፍቅሪ እንድሕር ሃልዩ ተረዲኽ ጸላእ በጌርካ አትኮይኑ ፍቅሪ ስለረሓቀና እግዚአብሔር ደመን ይርሒቅዎ አንሕና ናርሒቅናዮ ጨይናዮ ሸቲትናዮ ና ኩል እግዚአብሔር ስለሸተትናዮ ስለጭናዮ ይኸው ዝማዓት ዚውን መጸናሉ خذها أين عرقي مرح حيوات أين عرقي يبلي مرح حيوات هينو هم مرح النت أبوس للخنا عالم دلو أبوتات وين باباسات وين بيسكوبوسات وين دم عبيت أب ولدنا كانت عالم دلو تكلنيا نايبيت كريستيان أقل تهينو أبوتات يوم بسم بيت كريستيان مشكات أبو يلغاجن يجايو ቤተ ክርስቲያንና ሁሩ ወመሃሩ ወስብኩ ወንጌል ወሰኩላ አጥናፈ ዓለም ይልወለ ምን ሐዋርያትን በይ እስኻ ዓድዋ ኢኻ እስኻ ሽረ ኢኻ እስኻ ወልቃይት ኢኻ እስኻ ጸገዲ ኢኻ እስኻ ዓድግራት ኢኻ እስኻ ደው ምብራቅ ኢኻ እስኻ ራያ ኢኻ ወጀራት ኢኻ ሰሓት ሳምረ ኢኻ ልብል አቦነት ግን አይቀበለ ያነ አቦ ይታእቲ ወውዲ አቦ ተኮይን ናይ ቤተ ክርስቲያን ጉዳይ እዩ خذوا كل قيمات فطيرنا ببيت መንግስት ቡቲውን خذي اما اخل ገበና አስተራቅ ያን ክንኸውል ግበና ነገሩ መራሕቲ ሃይማኖትና እዚ ጸገም ዚ خذ ደሞ መራሕቲ ሃይማኖት ለቃናዕና ቆልዑት መዳሊናኩም ኢና ህፃውንት መዳሊናኩም ኢና ኣብለይ መባልኩም ተወልዑሉ ሰትዩሉ ግዜ ተወልዳሉ ተኻውዱሉ ግዜ በባሕና ስንክ በመራሕቲ ሃይማኖት መዳሊናኩም ኢና خذوا نحن ለቃናዕና መራሕቲ ሃይማኖት ማንም ሰብቃና ይኸሊ نحن عينا خذس أبوي قيم ليه أبوي نحر مرح هايمات وينو كقيم يا خلي خذي زي بهال أبوي الناس يجايو أنا بزح يسمعيه بزح نجاري يسمعيه خالي بزحات نجارات له ليد لين سلا زخنة متى نبص له الخنخو أنا أبوي الناس راح يسرح زلقه خذون أنا بعرسه يجاني أيه نبي عليه جاي صنعني يهون هامي جاي لكي بيت كريستيان هم على في فصم الله سو إلى رئيه جن كعقم يبلع على سلازخون من قاري كان من قاري يوعى الخي أما حلف اللغية جن بخزلة تيلكم إذا أبو هاجر المقاقل عدي من دري وشتي المقاقل أبو يخون أبو بوليتيكا من تيو أبو زج أسار زجزاهر يو ቄሳር ማለት ንጉስ እዩ እግዚአብሔር ማለት እግዚአብሔር እዩ
أنا بوليتيكا كأتي عبي جاي ورديتي أبو يسبخ أبو هايمانتي أبو يتكرسياني أبو هزبي السخا قيح السخا سلم السخا معراب السخا مراق السخا سمين السخا دولول أبو النتجن أنا لو عرسي بزي يسمعني يقبلي أنا مت أنا أفريقيا كله تغلى لولا بعالم درجة سلام كركبي يلدلي سلام أقول قلت كأقلقل بسلام كنبر بفقر كنبر كولد كخبد هاي مالتنا كنسفعفح قال شدانا بحنسيتي بحدث أكل نبر إسرائيل رعتي شفرانا كريستياني هوني شجاراتي حاششي زموتي زيوم طلعنا إيه كريستيانيو نا كريستيان صراحة هوني زي نا إرماويان نا هزاب زعلوا لب لي ولا مساعتي يرصح ونبه وقتل له مساعت ما صراحة كسرح يقبومي لذيا أزيا ما أستأنا جدا كله كأول اليوم مخنيات هالي لك حتى بقى يا أني اللي أنا ول من الباتكن مستعنتوي ز واقعنا يو التحيزة أبتقرأي لو باباسات بيتا كهنتات ز ناي هيمانوت بوتازي مت يوم ريو مودو يفلتو ز أقلقلوت ريو مودو يفلتو تعينت ملاش كتعينت تايلوم مخا مسرتو تايك تناي أو ذي أطيا سوكا قوي اللويم أو زعدي سوكا قوينا زاد برزي أمام حضرت دور حلقات اللو سوكا قوي اللو كاود ما ورد حنطال وجرات بيتكنت اللوي زيوم سلس خلتيهم درجة الحظو عندنا دمو ليك باباس ياو أجر سوكتو أبا أنا أقوم مسيوم نيرم قدمي أما أمنا إسحاق لو مسيوم نيرم أفتخينا تاتل الله ونا إسحاق لو زابوت هذه أبا علامة يوم أمز الله رحمه الله فرح الله صرح الله له فقدنا خوينا مسيوم هذه أكفيلهم ريوم كل نجار يوم اسمه صراحة يوم بملهم أزيار يوم بلو صراحهم زيار يبارك لهم زيار يقدسهم زيار يفصمهم نحن نسمع خالي نري خالي هم زجيرو حزب الكبلنا حزب أكيو هم زجير لاستمر لنا ساعة ساعات وجفار الحاضر شجر الحاضر لا الناس الحاضر لنور كلهم أستمرهم عندهم لا هايمانات لا بيت كريستيان لافتنا ولدهم رست هايمانتهم اللي صبوا بمخانهم أن حنا رئينا مسجدنا إنا إلهم عندنا أفتل علي معرفي عريفهم هاي عندي ما يستيوم يفتم لنورو سرحتين يوم ريهم خيدهم تمبو مصاباتاችን هنا إسحاق مالتي بصبو نجار أستأناجدنا بزمننا بوقتنا بساعتنا بتكلنيا أبونا يخميلهم مريقهم حديقهم بدحريو السمنا يا أتقال حزم ما يدوم وراء كل حزم ما يروم يوم تهاجر سوكته بدحري عندنا أما قال كتما أفتال نوروان عندنا هاجر سوكتهم خوينهم لبينهم بدحريو ذاتهم زم حدشتي لك أنا باباسات أبوتات مسيوم جن بزح أي تقبلني يروم مجاي يتأجد يبارر كنوتي الدحاذ اللي عندك على نيرو بدحريو تابع يكون عاوزي وردا يكون تقشت يكون تعدي يكون زي يكون بتككلنيا يكون يلو تكبر مرستو هاي هو تعرفه بدحريو أبا أنا واقم دمات مالي 13 إسرائيل خلتشي 10 شعاتي مالي طر الحلفة 13 مسيوم نيرم نايدوم مرا أبو أيام أبونا أيام نايوم يتجزأت مسيوم أنحنا ون هم دقي السمون هم أبو خوينم هم ولادهم خوينا تقبلنا يوم أبونا أزيار يوم خيدم كل نجار بلو لا يدل سرح أيد لي الناي إلهم تورداون دبدابيل صحافة شلمات نيرو ببصابتاችን إتواهيو تورق شلمات يومني بسلامي بفقري بحادنتي ولدي ولادي خوينا دحر حزي تنكرهم هزوهم أقلقلوت تنكرهم آيات كريستياناتهم عقمهم هنوصو تنكرهم لمعاتهم علمعو صبو بإذننا سمعنايي بعينا رأنايي أفالياس لزلو إلهم مريقهم حدي قومني بزيات أوكيتنا زي مريقهم حدي قومني أنا أقول كوريها اللي أبوي أما خاتم له يازن حي يابز حييله بزم خنيا زي عدي سنة هاي قدمي يجين مسألة الحلو اللي قدمي قدم كان حد
برخاتات تلخو بتككلنيا كله حزب تግራይ ብዙሕ يحافقني نيرو بمدحانو يفلጥ اي حزب لا دحانه كنت حدا عينت ግን ምክንያቱ ክብሪ ናይ መሰለይ ዋና መሰለይ ለሐለውለይ ቀዳሚው ሁሉ ቀድሞ ሁሉ ግን ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ እዩ ዘማ አዲስ አበባ ዘለው ወድራያ ማለት እዩ ንሶም በደንብ ገይሮም ሰዓይዲ ታይል ሰርሕ ኢሎም ህዝብ ያጥምቅ ህዝብ ይክብ ህዝብ ያስተምር خالق አብያተ ክርስቲያናት ይሰርሕ ቦሉማ አቅርቦም ተምሳይዚኦም አቅርቦም ተጠቅሙና አየም ኢሎም ትክክለኛ ቦይም በሐቂ ማለት ተወድሶ ከንቱ ይሆነ ሸዋ አየም ዘለው ወላ ወጻይ ሃለው መንኒ ሃይድገነ ፍቅረ ለክርስቶስ እዩ ናይ እግዚአብሔር ፍቅር ለሕድገካ የለይ ና ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ አውንታ ደማ እንኳይ ዶኢ በህይወቶም ብሞተዩ አቦዩ ምክንያቱ መሰለ ይሐልዮም ላይ ደብዳቤ ወረቀት ይወምኒ እቁና ይወምኒ ሰርሒሎም አብያተ ክርስቲያናት ልዕሊ 11 ቤተ ክርስቲያን መሪቆም ለዮም ብፁዕ አባታችን ሰራሕውን ማለት ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ አነ ደማ አቦይ ኢለ በጣም ፍቅሪ በጣም ይመخرኒ ይሙዕድኒ ይሸገረን ነገር ሕማቅ ነገር ከይትሰርሑ ስጋ ስለለወስኹም ሓደ ነገር ለየድል ነገር ምክንያቱ ከየዘንጉዕኹም ተጠንቀቁላውሉ የስተምሩኒ ይሙዕድኒ ይሃንጹኒ አቦ ኮይኖም አብ ደረጃ ዚ ለውጽሕኒ ደሞ ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ እዩ መሰለ ለሐለለ እስራኤል ማለት እዩ በጣም ጅግና ናይ ሃይማኖት ሃርበኛ በጣም ጽንፉፍ ዝኾነ ድኻታት ልፈቱ አቦታት ለኹሩ ካህናት ለኹሩ ልጸገሙ ለረድኡ ለዓረቀ ለኻድኑ ለጠመ ለጉርስሉ ምዃኖም የልፈልጣና ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ ዚክ መሐለፍ ልኽሊ ስለዚህ ዲሞክራሲያዊ መሰለ ናይ ሃይማኖት ንሶም እዮም እዚ ሶም እዮም መሪቆሞ አፍቲነ ጊዮርጊስ ሶም እዮም መሪቆሞ አፍቲነ ሚካኤል ሶም እዮም መሪቆሞ አፍቲነ አብይ እግዚእ ሶም እዮም መሪቆሞ አፍቲነ ኸዝናጋ ስላሴ ደማ በኦም ጊዜ እዩ ተወጢኑ ጽሙር ደማ ሰለስተ ክርስቲያን መሪቆም ለዮም ሰሐር ሳምረ ደማ መሪቆም ለዮም አብራያ ደሞ ራያ ዓዞ ሰለስተ ቤተ ክርስቲያን መሪቆም ለዮም ብፁዕ አባታችን አነ ለሰራሕዎ እግዚአብሔር ይመስገን እና በድሕሪው ና ኹነታት ጊዜ ኮይኑ ሶም ለይጣዓሞም ኮይኑ መቸም ዓድና መቸም አም ትፈልጥዮ ስለለኾነ ተመቦውን ምክንያቱ በእግዚአብሔር አምላክ ፍቃድ ኮይኑ ብዙሕ ነገራት በጽሕዎም ብዙሕ ሽግር በጽሕዎም ለቂቆም ላፍቱ ሲነደስ አዲስ አበባ ኸይዶም በድሕሪ ተጋኝና ይንፈልጥ ሻብ ዝመዓልት እዚ አቦይ በሐቂ አነ በጣም አኽቢሮምኒ ነውሩ ናይ ድኻታት አቦ እዮም ነይሮም ናይ ሃይማኖት አቦ እዮም ነይሮም ዋና ሃርበኛ ናይ ሃይማኖት ተጋዳላይ ንፉዕ ሃርበኛ ናይ ፖለቲካ አቦ ይኾኑ ዲዮስቆሮስ ናይ ፖለቲካ ይኾነ ናይ ሃይማኖት አቦ ምዃኑ በጣም እዚ መሰለ ይሐለ ካው ተቀቢለ ደሞ እዞም ሰዓት እዚኦም ኸዝ መጽዮም በድሕሪ ደሞ ሰዓቶም ያው ኸዚ ላምትሕፋቅ ጀሚርና ኔና ሰባን ማቆምኳ ብዙሕ ሕማቅ ተናገርዎ ነገር የለይ ካልኦቶም ብዙሕ መጥቃዕት እኳ ተጥቂዖምኒ አብዛኔ ልትፈረደን ፍርድ የለይ እግዚአብሔር ይመስገን አዘላ አነ ሁሉም ክልተ ጳጳስ መጽዮም ቀደሙ ብፁዕ አባታችን አቡነ ዲዮስቆሮስ ካውሎ ብፁዕ አባታችን አቡነ ኢሳያስ ካውሎ ብፁዕ አባታችን አነ ማቆም እዚ አመጽዮም ሁሉ ስሳና አሳናጊዶምን እዮም መኺሮም ንምዒዶምኒ ብትሉ ማዓድን ምክንያት ደሞ ናይ ባዕለይ አይሙረ ወሲኸ ይሰርሐሎ እና ከምዚ ዛጓለይ ይቀኒለይ ብጣዕሚ ያቀኒልና አሽኺዳን ንሕና ወን ጊዜ ይሂብና ቃለ መሕተት ፈቃደኛ ስለልሆኑ እና በሉ እንግዲህ የሰላሙ መሪ ወለ እንግዲህ የሰላሙ መሪ የሰላሙ ዳኛ አምላክ ተወለደ ተጠመቀለኛ የሰላሙ መሪ የሰላሙ ዳኛ አምላክ ተወለደ ተጠመቀለኛ የሰላሙ መሪ የሰላሙ ዳኛ አምላክ ተወለደ ተጠመቀለኛ እግዚአብሔር ሐምድ ሰማዕኹም እግዚአብሔር ይስማዕኩም በሰላም ሐምድ ወጻሁም በሰላም አድኹም ተመለሱ አቡነ ዘበሰማያት በከመ ሰማዕኩም ቤተሰብ ናይል ሚዲያ ሎማዓንቲ አብ ሕንጣሎ ወጀረት ተረኺብና ዘቅረብና ልኩም ፕሮግራም እዚ ይመስል ነይሩ እዚ ፕሮግራም እዚ ንኻልኦት ክበጽሕ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ ሰላም